الأصدقاء السلام عليكم. هنا راني في la marina de Casablanca. D'ailleurs, je vais tourner la cam. Je ne sais pas ce que vous arrivez à me voir ou pas. المهم je fais ma petite marche ديال الصباح. Il fait légèrement frais bien sûr. Et là je suis à la marina de Casablanca, en face de la mer. المهم هانتوما انا نرجع نقاد شويه لا كام نكبرها. فوالا سي بون. فوالا هذه واحد 4 ايام ولا جاك شي جيت هنا وشفت شي حاجه دو بيزار في الميدان l'environnement, l'écologie. Moi je suis beaucoup observateur dans le domaine parce que quand un membre, enfin je suis un écologiste tout simplement. Je vais pas vous expliquer tous les aboutissements. Alors dernièrement شفت un oiseau noir. Ce n'est pas une mouette, ce n'est pas une rieuse, ce n'est pas non plus une sterne, parce qu'il était noir et puis il avait un long cou. J'aurais opté pour un cormoran, mais en plus petit. أنا ملي شفت داك الفرخ قلت c'est pas possible qu'il y ait des cormorans ici au Maroc, l'océan Atlantique en plus de ça, peut-être dans des endroits où adapter le cormoran, pas ici. ولكن أنا بقيت كنقابلو. Aujourd'hui je suis là à la mer, mais bon je ne le vois plus, comme je ne vois presque plus d'oiseaux. فهمتي؟ قلت لكم هذاك الوازو كيوقف فوق الماء، وحتى ملي كيطير لي باتمون ديالو ils sont beaucoup plus rapides que ceux de la mouette, de la rieuse et même je crois même de la sterne. فهمتيني؟ بقيت كنشوف ونقول واه. À un certain moment je regarde et je le vois plonger dans l'eau. Et là j'ai compris que c'était un oiseau pêcheur. Il plongeait dans l'eau pour pêcher tout simplement, voilà, pour pêcher tout simplement. Il ne remontait de l'eau que par exemple, moi je me dis où c'est qu'il a disparu sous l'eau, et il mettait jusqu'à 20 secondes, jusqu'à 25 15 secondes هو في وسط الماء وكيطلع عاوتاني كيبقى فوق الماء. فهمتيني؟ ما كيطيرش بيان سور، كيطير الساعه اللي كيبغي. اي اتونسيون وهذاك الشيء كان لا مير ايتي ديمونتي، يافي دو غروس فاغ. فهمتي؟ قلت واه عجب اللي في المغرب ولاو عندنا لي كورموران. Et c'est dommage parce que là j'ai beau observer le ciel, j'arrive pas à les voir. J'arrive pas à les voir, ما كاينيش. Il y a presque pas d'oiseaux en ce moment, à part واحد جوج ثلاثة ولا شي حاجة. فهمتي؟ والمهم هادشي اللي بغيت نقول لكم، هادشي باش بغيت في لوكازيون، بهاد لوكازيون ديال هاد المنظر اللي شفت انا ديال هاد ils sortent, parce que j'ai jamais vu moi sur les côtes casablancaises un poisson pêcheur اللي كيفوندي باش يصيد وعاود يطلع. كنشوفوا الفراخ كيكونوا فوق الماء وكياكلوا داك الشيء البقايا اللي كتكون فوق الماء، ولكن باش يفوندي في الماء تحت الماء ويصيد هذاك الشيء عمر ما شفناه. حتى الاول نوبه شفتو هنايا يا 4 ou 5 jours. فهمتي؟ شفتو هنايا. Ça c'était juste pour parler de ce poisson là que j'ai vu في هاد المنطقه هذه. Et là ça me كنشوف كنفكر كنقول est-ce que ce serait pas la cause du réchauffement climatique؟
حيت كيف كتعرفوا راه البيئه راه تغيرات بزاف. هذيك قضيه 1 degré et demi d'ici 2050, c'est de la foutaise. On va largement dépasser le 1 degré et demi. D'ailleurs, maintenant, les connaisseurs et les scientifiques, ils le reconnaissent. Avec la COP 21, quand ils ont chiffré le pourcentage, enfin le taux, le nombre de degrés à ne pas dépasser 1 degré et demi, ils se sont aperçus qu'on va les dépasser maintenant largement. Voilà. هادشي اللي باش نقول لكم. وهذا والعواقب les conséquences ديال le réchauffement climatique, elles vont être terribles pour les générations futures. حنا دايزين صافي ما بقى لينا ما بقى، ولكن اشنو ولادنا؟ راه ولادنا. انا la vérité j'avais déjà fait une vidéo il y a très longtemps où j'avais parlé des causes du réchauffement climatique. Et tout le monde les gens ne m'ont pas donné raison. باقي الناس هنا، باقي عندنا هنا في المغرب، ماشي غير في المغرب، في الدول العربية بالأخص بالدول اللي كتسمى مسلمة، هذوك الاعتقادات ديال راه ربي هو اللي كيرزق، وربي هو اللي يولد عباد الله، هو اللي زعما الناس اللي كتزاد من عند الله. وحنا ما عندنا on n'a pas à intervenir là-dedans. On n'a pas à intervenir. خص اللي دار ربعه مزيان، وبالعكس كاين شي بعض الدول بعد سميتو كيقول لك لا مزيان خص يتزاد، خصنا نتكاتروا. هما هذوك ديجا هذوك اللي كاينين عندهم ما عايشينش مزيان، ما واكلينش مزيان، وبغاو يزيدوا يكثروا الناس، بغاو يكثروا. Il faut qu'ils soient plus nombreux. Donc, quand vous dites plus nombreux, plus de misère encore. Je vais essayer de régler la cam pour voir si... Bon, c'est bon, elle est bonne. Alors, هادشي اللي بغيت نقول لكم هنا. Bon, vous voyez tout à fait au fond, الجامع. قلت لكم pour moi, enfin, j'avais déjà fait une vidéo là-dessus où je parlais des causes. Et pour moi, la cause principale que tout le monde ignore, que beaucoup de gens ne veulent pas, je ne dis pas ne veulent, ماشي كاع الناس، لا، الغربيين راه عارفين لا كوز ديالهم ديال من لو ريشوفمون كليماتيك. علاش منين جا هذا لو ريشوفمون كليماتيك؟ حيت التكاثر ديالهم هما ملي كانوا كتار في les années 50 في les années 60. Et le résultat il se fait sentir maintenant. Il y a beaucoup de gens qui croient que les conséquences c'est du jour au lendemain. Là c'est du long terme et c'est du moyen terme. Quand ملي كنتذكروا على le réchauffement climatique، هادشي اللي كنعيشوه دابا، le 1 les 2 degrés اللي تزادت ولا le 1 degré اللي تزاد، les causes c'est des conséquences d'il y a 40-50 ans, quand il y a eu des centaines d'usines, des milliers d'usines à travers le monde qui ont pollué le monde, C'est quand maintenant, les conséquences directes maintenant, c'est كثرت الساكنة في العالم، الساكنة وفي كل الدول، بالأخص الدول النامية اللي حاليا la démographie explose. Elle explose vraiment au vrai sens du terme, où les... Comment dire, là où la démographie va exploser, les gens vont vivre de moins en moins bien. Pas assez de logement, pas assez de nourriture, et ainsi de suite. Alors que les gens qui ont pollué, qui ont pollué très longtemps, ils n'ont pas fait exprès. Ils ont compris avec le temps qu'il est bien meilleur d'avoir un enfant ou deux, de les élever, de les éduquer, mieux que d'en avoir 4, 5, 6. Et de moins les élever, moins les éduquer, et moins les faire vivre. فهمتي؟ راه هذاك الشيء اللي خصكم تكونوا تفهموا.
المهم ما غاديش ندخل في هذا الموضوع عاوتاني ديال هذا قوه الاولاد وقوه، حيت حنا كثار المغاربه ما كنتفاهموش، كيقول لك لا هذا سي دي زيدي اوكسيدونتال، حيت هما المشكل عندهم دابا لا فييس، ils vont avoir besoin de populations jeunes qui vont importer de l'étranger, et c'est de l'égoïsme que de vouloir être moins nombreux. Alors que moi je trouve c'est archi faux. Moi je préfère الانسان يكون عنده وليد ولا جوج ويربيهم ويقريهم ويقابلهم ويحظيهم وكل شيء باش يدير بهم ناس صالحين للمجتمع، ما باش يولد ويرمي للزنقه ويخرجوا لنا دي شومور، يخرجوا الكسلاء، يخرجوا الفنيانين. انا ريان فوتر دو سا، بالاخص يخرجوا لنا دي ناس ما واعيينش ما قاريين ما والو. انت هذا الشيء بون لا سي با دابا الهضره جبدات هضره. كنت كنتكلم على داك الفراء لي زوازو، صدقنا في الريشوفمون كليماتيك وصدقنا في لا ديموغرافي. المهم اليوم يتصا بتات يير ما شفتش، ما انا ماش تفرجتش في لا فيديو ديال الجزيره ملي عرضوا وداروا انترفيو مع ناصر بوريطه. ناصر بوريطه كما العاده بيان سور جدد الهضره، l'invitation royale dès le 6 novembre qui a été faite par le roi Mohamed VI aux autorités algériennes باش اجيو جلسوا معنا في الطبله ونتناقشوا المشكل اللي نحلوا هذا المشكل اللي كاين بيناتنا، باش نعرف نحددوا اولا نحددوا المشاكل اللي كاينه ما بين هاد جوج دول، ونديروا لجان وكل لجنه تقبل هاد المشاكل باش باسكو سي راه البارح سمعت انا في ديك البارح سمعتها في ديك مغرب ايميرجون، ملي هذيك لا فيديو اللي داروه هما ملي كيدويو على الحدود، قال سي اون نيغيزي. زعما هذا الشيء راه كفر. ليغيزي سي سا ان فان كونت هو الكفر. باش الحدود تبقى مبلعه ما بين جوج دول اللي هي مسلمه وتقاليد بحال وخوت وزعما خوت ميم دون لو سونس دو سون. Il y a des régions frontalières اللي مجوجين بيناتهم، كاين اللي عندهم عمامهم de l'autre côté، خوتهم de l'autre côté ainsi de suite. فهمتوا؟ هادشي حنا il faut comprendre aussi. حنا قلنا هادشي للجزائريين بيان سور. حنا علاش كنقولوا هادشي للجزائر؟ خص بعض المغاربه يفهموا القضيه ما يكونوش غالطين. حيت شحال من مغربي قال لا حنا كيقول لك لا لفتح الحدود لا ils ont raison de le dire. حنا وبركه ما ندلقوا لهم، بركه انا ما نطلبوهم حنايا، فهمتي؟ ولكن خصك تفهموا علاش. هذه راه خصكم تفهموا، هذه راه سياسه على البعد، فهمتي؟ راه لا بروف سيروا قراو الجيري باتريوتيك ديال اليوم. بس جوستومون ils en parlent comme si زعما هما ils l'ont pris du mauvais sens, du mauvais côté, comme quoi c'est nous حنا رانا كندلقوا ليهم. راه قراو لو تيتر جو مون سوفيان با تري بيان، ولكن قال لك راه هادو دابا انكور بوريتا نو بالونس هذيك قضيه زعما خصنا نذاكرو، خصنا هادي ونديرو لجان وهذا الشيء، فهمتي؟ ما عياوش من هذا الشيء، بحال الا هما حنا ما عيناش، المغاربه ما عياوش من هذا الشيء. ولكن واش كتعرفوا حنا فاش عايشين؟ حنا رانا عايشين في لو 21 سيكل، ما بقيناش عايشين في لو 18 سيكل. راه nous sommes en train de démontrer à travers
nos appels. Les Aériens, ils ne l'ont pas saisi. Ils ne l'ont pas compris, ils ont été pris au piège. Les appels du Maroc. هما باش جاوبونا قال لك واسير احنا خصنا نذكروا في اليوم في الاتحاد المغاربي. واش انت غادي تذكر في واحد الاتحاد المغربي كي نيكزيستو با؟ واش انت غادي تذكر في الاتحاد المغربي اللي الحدود ديالو مبلعين؟ واش انت تذكر في واحد الاتحاد المغربي اللي التجاره بين الدول ديالو ما كايناش؟ واش تتذكر مع في هذا الاتحاد المغاربي اللي المغاربه ما يمكنش لهم يمشوا للجزائر، الجزائريين ما يمكنش يدخلوا للمغرب انسي دو سويت. كي بغيتي دابا هما لي ريبونس ديالو هذوك لي ريبونس ديالهم ils sont complètement à côté de la plaque et ils ne savent plus comment répondre au Maroc et surtout nous pourquoi on appuie على هاد النفطه هذه. حنا كنا on appuie là-dessus حيت الا جاو تذكروا على المغرب تذكروا مع المغرب حنا اش بغينا؟ حنا نو فولون لي زامبليكي باسكو هما كيقولوا لك خصك تفهموا دابا راه سي ان ديلام بوغ هما كيقول لك اسيدي راه il n'y a pas de problème entre le Maroc et l'Algérie, ça se passe entre les Sahraouis et le Maroc. D'accord, allez, admettons. Mais alors, qu'est-ce qui vous empêche, vous, Algériens, de venir régulariser la situation ما بيننا وبينكم؟ علاش ما تجوش جلسوا معنا في الطبلة باش تنوضوا نذكروا على المشاكل اللي كاينين بيناتنا؟ علاش؟ حيت كاسكي اشنو هما لي بروبليم اللي جعلوا اللي كيجعل les frontières restent fermées, l'économie ما بيننا وبينكم ما كاين شيء، المغاربه والجزائر ماشي ما كيشوف شيء، et plusieurs choses فهمتي؟ اشنو هذا المشكل اللي كاين بيناتنا؟ خصنا نحددوا هذه المشاكل، وهذا الشيء علاش الملك في 6 نوفمبر قالها كيطلب الجزائر اجوا جلسوا. والبارح ناصر بوريطه فعلا عاود كرر هذه الهضره كررها. ولهذا انا كنقول علاش ناصر بوريطه كيقول هادشي؟ باسكو n'oubliez pas que Nassar Bourita c'est le ministre des Affaires étrangères, c'est à lui qu'incombe le rôle de comment dire يخشي الجزائر في الورطه tout simplement. Et tant que l'Algérie ne veut pas venir s'asseoir avec le Maroc, c'est-à-dire qu'il y a autre chose, qu'il y a plus que ça. Donc elle est complice dans l'affaire du Sahara et qu'elle ne veut pas. حيت ما يمكنش للجزائر تجي تفهموا راه تصيدوا واحد الصيده الملك لقى لهم هذاك البلان ديال بصح زعما دار لهم 3 والضامه فهمتي؟ واش دابا سمعوا لي نقول لكم هي الدوله الجزائر كتقول انا ما عندنا حتى علاقه مع هذا المشكل ديال الصحراء، ما عندنا فيه شيء، ما عندناش مشكل مع المغرب. ايوا دوك الا ما عندكوش مشكل اشنو اللي كيمنعكم تجلسوا مع المغرب تحددتوا بيناتكم باش تفضيو امور المشاكل اللي كاينه بيناتكم؟ هما الا مشاو تجلسوا على المغرب و غادي بون الى الامور هما ما بغاوش الامور تحل ما بين المغرب والجزائر. هو عاودت لكم البارح لو بوت ديال السياسه الجزائريه منذ 75 هذيك لا سيلول qui tient en main le dossier Maroc et Sahara depuis toujours. Le but d'Yalha, c'est d'étouffer le Maroc. D'abord de l'étouffer économiquement, diplomatiquement et militairement. Comme je vous l'ai déjà expliqué plusieurs fois dans mes vidéos, que déjà Boumediene lui-même a tout fait pour faire endetter le Maroc en le forçant. À l'époque, le Maroc n'avait pas d'armes, n'avait pas d'armement. Enfin, avant 75, il n'y avait pas une vraie armée du Maroc. Il avait juste une armée de palais. Donc, juste
les années 75, 76, 77, 80, 81 et tout, ou les annonces d'appel d'offres, ou les annonces, les journaux, toutes les pages entières, et là, je me rappelle très bien, le matin ou l'opinion, il y avait des pages entières. Les concours, la gendarmerie, les concours l'armée, les concours l'aviation, les concours l'armée de terre, l'armée de l'air, l'armée de la marine et tout le truc. Parce que le Maroc était en train de former. J'ai des instructeurs de partout, des Américains, des Français, qui allemand le Maghreba. Jusqu'à ce qu'on est arrivé à avoir, alhamdoulilah, une très très bonne armée. Ce qui fait qu'automatiquement, nous nous sommes endettés, et vraiment endettés. Les années 80, nous nous sommes retrouvés pris à la gorge. Ouais, ماشي ما غاديش نكذب. المغاربة كانوا مليونين بزاف. عندك المغرب والشيلي وواحد الدولة أخرى. ما بقيتش عاقل عليها شكون هي. هاد ثلاثة دول كانوا au bord de la faillite. يلا كنتسلفوا باش نخلصوا غير الديون ديال داكشي اللي كيتسال فينا. والفلوس الفوسفات، فلوس هادي، فلوس فهمتي، كل شيء كيمشي يلا كنتفاكوا مع لي فونكسيونير، مع السلاح، مع سميتو، والكريدي كيتزاد علينا. نات لو اف ام اي قالت المغرب والشيلي و لو تروزيام بي دون جو me rappelle pas. On va essayer de faire un essai, enfin, n'ayez crainte, nous sommes derrière vous, vous ne risquerez pas, je sais pas ce que j'ai dit bien ou pas, d'être en faillite. المهم voilà. وبقاو ولاو عقلتوا فاش ولاو لي زاجستمون ستركتوريل في المغرب. quand il y a eu même واحد الوقت il y a eu les manifestations du pain في المغرب. ملي المخزن عندنا حنا تزاد في ثمن الخبز وزاد في شي مواد فهمتي، المغاربه تقاسوا في المعيشه ديالهم، سكي في كو باش نتقادوا وشويه بشويه بداو هذوك لي سوبفونسيون ماشي ديك الساعه، ولكن ابري بداو كينقصوا لي سوبفونسيون حيتاش سيتي لي زوردر دو اف ام اي. لو اف ام اي لا اف ام اي كيقول يا با بروبليم ما تخافوا شيء، حنا نوقفوا معكم نسلفوكم الفلوس بشرط تتبعوا النصائح ديالنا. وهذاك الشيء اللي بغاو يطبقوا للجزائر تا هما باش تخرج من هذا المشكل اللي هي فيه. حنا هذا المشكل عشناه قبل والحمد لله خرجنا منه افيك الاد دو اف ام اي فهمتي. الوغ باش نقول لكم هذاك الوقت في البومديان اتوفي il avait tout fait باش يغرق البلاد وباش المغاربه ما غيلقاوش المعيشه، ما غيلقاوش ما ياكلوا، ما يلقاو لي شومور ولا ميزير وداك الشيء، حيت كونت لي مارشي نو سو كري با، il y a une crise interne, le marché de l'emploi ne se crée pas. Quand vous avez des boîtes qui se ferment parce que parce qu'il y a beaucoup de chômeurs, parce que et puis il y a des manifestations ديال الجوع، les manifestations الناس بغات تعيش. هادشي اللي كان كينتظر بومديان، هادشي اللي كان كينتظر. هذيك لا بوليتيك ما خدماتش، ما صدقاتش. علاش؟ حيت في لي زاني jusqu'à la mort de Bouteflika de Boumedienne, le Maroc, c'était un pays agricole. Jusqu'en 1988, quand il y a après, juste avant la décennie noire, ملي بدا الصداع في الجزائر, ils se sont retrouvés dans la situation que Boumedienne souhaitait au Maroc. Quand je dis Boumedienne, avec la clique اللي كانت معاه ما تنساوش، il y avait même Bouteflika qui était son ministre des Affaires étrangères, il y avait كاع دوك لي جينيرو، العربي بن الخير، هذا العربي بن الخير وهذاك oh là là qui porte le même nom que Khaled مثلا، ذاك الجنرال خالد.
ils sont nombreux. Ils sont nombreux, des généraux qui sont tous partis à la retraite. وكلهم كانوا باغيين الخدمه، كانوا منافقين كيلعبوا دوبل جو، فهمتيني؟ كيقول لك حنا ما عندنا حتى مشكل مع المغرب، ولكن يتيغ لي فيسال. Ils n'ont jamais voulu que les choses s'arrangent entre le Maroc et l'Algérie parce que كانوا كيلقاو الربح ديالهم. كوم اكطويلمون كيلقاو الربح ديالهم، حيت كيخصهم يقولوا للجزائريين راه حنا كنشرو السلاح على قبل المغرب وشي نهار ولا يقول لي راسو ما هادي واش انتم كتشرو 3 فوا بلو دارم كونو وتجي تقول تجبدوا المغرب ماش قاد. المغرب راه يتقاد غير مع بلادو، يتقاد مع السكان ديالو، يتقاد مع التجاره ديالو، مع الفلاحه ديالو، الله يجعل البركه. اش بغينا حنا on va pas s'aventurer dans des conneries de ça. هادشي راه بكري كان ايامات الجهل، ايامات الدول الافريقيه ملي بكري في السبعينات، ملي كان لو بلوك است ويست وداك الشيء، ملي لا صوماليه هجمات على ليثيوبي وانسي دو سويت. ليثيوبي سي ديفوندو. لا بروف سي كو مانتونون لا صوماليه تشتتات. فوالا المهم ils ont payé les pots cassés de ce qu'ils ont essayé de faire. المهم alors نرجع للموضوع. قلت لكم نساو هما الجزائريين ديك لا سيلول qui s'occupe du Maroc et du Sahara. Ils ont complètement oublié que le Maroc c'était un pays agricole où on trouve énormément de poissons, où on trouve énormément اللحم الحمد لله موجود. الدجاج عندنا حنا كنا beaucoup en avance في le domaine avicole، فهمتي؟ من ناحيه الدجاج، من ناحيه البيض، من ناحيه الحوت، من ناحيه اللحم، ومن ناحيه الخضر. المغاربه كانوا واخا ما خدامش، فهمتي؟ même s'il est au chômage, même s'il ne travaille pas, il arrive à manger à sa faim. Alors pourquoi va-t-il sortir dehors pour manifester s'il arrive à manger à sa faim? C'est ça, c'est la grande erreur qu'a faite la cellule anti-marocaine qui s'occupe du Maroc et du Sahara. Alors, et c'est هما واحد الوقت كيف كتعرفوا حنا قلت لكم راه تلاحينا في ميدان الفلاحه وفي ميدان لي باراج. هما تلاحوا في الميدان لا sidérurgie et la métallurgie. Et في les années 90 واخويك في با 80 avant 90 وبدات لا كريز عندهم، بدات لا كريز وبدا داك كاع دوك لي بروجي اللي كانوا داروا في ايامات بومديان بداو دابا بداو فايت tout simplement. كاع هذوك لي زوزين métallurgiques et sidérurgiques ils se sont mis à les démonter et à les vendre à la ferraille au kilo. فهمتي؟ هادشي اللي وقع، ولات الازمه عندهم تما، ولاو لي مانيفيستاسيون، والناس كتعرفوا الى فالو كالانيزي هاد القلق. Il a fallu canaliser les problèmes algériens et de cela que sont nés les partis politiques islamistes. Parmi eux, le grand fils. Et tout le monde s'est dit bon, c'est le fils, c'est notre salut. هو اللي غيصلح لنا الامور ديال سميتو. ولكن ما تنساوش قبل كانت الناس كدير لاكو، كدير الصف اذا كنتو كتعقلوا على سوق الفلاح ولا كريز ايكونوميك، فهمتي؟ ما الناس عندها الدراهم في جيبها وما كتلقى ما تشري، فهمتي؟ ولا الطراباندو خدام مزيان، طراباندو هو اللي خدام، الناس عايشه غير بالطراباندو سورتو من المغرب ومن برا، من مارسي. لي باطو كيجيو عامرين طوموبيلات، الطوموبيلات غادي يجيو كيتباعوا، والطوموبيلات هما بنفسهم عامرين اللي غيتباعوا، فهمتيو؟ دونك ان ماكسيموم يلا بلاصه الشيفور. علاش كنعاود لكم هادشي؟ وهو هاد الناس ils ont nui au Maroc et veulent encore continuer à nuire au Maroc. Et bon, et nous, حنا المغاربه
نرجع كاع لأول الموضوع، وهو قضيه ناصر بوريطه. علاش كيقول هاد الهضره؟ وشي وحدين فيكم من الجزائريين ولا المغاربه كيتحسب ليهم حنا كندلقوا. كلمه دلقوا سي الجيريان او ماروكان، جو سي با كومون دير دلق. ما طلبوا، كنطلبوهم، فهمتي؟ هي هذيك، كنزوقوهم، فوالا كنزوقوهم باش يجيو يتصالحوا معنا، ولا ماشي يتصالحوا معنا، لا يجلسوا معنا في الطبله ونتذاكروا على المشاكل اللي كاينه بيناتنا. هذا هو ندلقوا لهم. الور هما حنا علاش كندلقوا لهم؟ ناصر بوطا il est très intelligent aussi. Il a exploité l'idée royale. À chaque fois il la remet sur table. فهمتي؟ il la remet sur table باش يقول لهم انتوما ما فهمناكمش، حنا ما فهمناكمش، كتقولوا ما كاين حتى مشكل معنا، وقضيه الصحراء ما بين المغاربه والصحراويين، علاش كيسكيا؟ Qu'est-ce qui vous empêche de normaliser les relations avec le Maroc? واش الا كانت على الدروغ اجي نجلسوا نتفاهموا على الدروغ هذيك؟ واش حنا نتوما عندكم الحدود المغرب وكاين حتى كاين الحشيش، واش عندكم شي حدود مع كولومبيا؟ اي بورتون لا كوكايين كاينه عندكم. دونك سي ني با اون هيستوار دو اضرار عامره، اضرار ودي فيلم الجيريان كينبت فيهم الحشيش، وماشي غير الحشيش، حتى لو بافو كديروه. ولهذا سي ني با اون هيستوار دو حشيش، يا بلوس كو سا. جلسوا معنا ونتفاهموا. ايه حنا ملي كنقولوا للدواء، كنقولوا ليها يلا جي جلس معنا وتفاهم معنا وشو اون برون ا تيموان. هذا هو اللي مهم، اون برون ا تيموان لوبينيون انترناسيونال. كنقولوا لهم ها انتم شوفوا هاد الدوله هادي، وسورتو اون برون ا تيموان لو NU، اون برون ا تيموان لوروب لاحظات في قضية l'accord agricole et l'accord de pêche. Là, ils ont remarqué la réaction algérienne qui n'était pas... Quand un ambassadeur algérien se met presque à insulter le Parlement européen, اش بقى؟ ملي كيقول لك هاد الشيء الماسكاراد وهاد الشيء، وسورتو لا PS اللي كتذكر وكتقول هاد الهضره هادي، فهمتي؟ اش بقى؟ والجزائر ولات كتعاير لك البرلمان الاوروبي، بحال الجزائر هي ils sont plus nets, plus clairs, plus propres que le Parlement algérien. Mais c'est la pire magouille se trouve en Algérie. Les pires magouilleurs, la pire mafia, elle se trouve en Algérie, pas en Europe. فهمتي؟ Alors, حنا المغاربه à travers Bourita bien sûr, nous sommes en train de prendre à témoin les Européens ou les occidentaux et l'ONU. كنقول لهم انتم شوفوا هاد الناس هادو كيقولوا لك حنا ما عندنا مشكل مع المغرب، والمشكل غير ما بين ومالهم. واشنو اللي منعهم يجيو لصالح الشعوب؟ كندويو على لصالح الشعوب، الشعب المغربي والشعب الجزائري لصالح يجيو يجلسوا معنا ويتحدثوا معنا ونفضوا هاد المشاكل. ياك ما عندهمش مشكل، المشكل ما كانش في قضيه الصحراء. هاد الشيء اللي كنبغي انا نفهمكم. راه الجزائريين وقع لهم واحد المشكل، واحد ان ديلام دون سيت افير ديال هاد لابيل رويال دو 6 نوفمبر ديال اجوا جلسوا معنا في الطبله ونفضوا الامور المشاكل اللي كاينه بيناتنا. هما فاش ديك الساعه tout de suite après ils nous ont répondu. Mais la réponse était à côté de la plaque. Ça n'était pas une réponse. Ils avaient répondu que entre les ministres des Affaires étrangères de l'UMA dans un pays, في بلاد من البلدان لا موريتانيا ولا جاكشي، و tout de suite الجزائر نغزات موريتانيا ونغزات تونس باش يقولوا هذاك الشيء المغاربه المغرب اللي زا غومي على لور بلاص. حنا سيدي قال لي ما باغيينش الانترميديير، كاع السماصريه ما عندنا ما نديروه بهم، فهمتي؟ اللي غاجي يخشي الجزائر تونس هذوك راه منافقين، هذوك 40 عام هادي هما عارفين المشكل اللي كاين، فهمتي؟ ماشي من اليوم. اكسكوزي موا جي ان ابل تليفونيك. الوغ قلت لكم اكسكوزي موا راه
j'ai eu un appel téléphonique sur l'autre smartphone. Alors قلت لكم راه هذوك الناس راه oh là là, il rappelle encore une autre fois. Bon, je le laisse appeler, et point c'est tout. قلت لكم هذوك الناس هذوك التوانسه راه عارفين لافير دو ساغا، عارفين كيلو فوتيف، عارفين كل شيء من ايامات بورقيبه ومن ايامات هذاك اللي جراو عليه من عارفين، ولكن هما بوغ على قبل لي زانتيغي ديالهم ما خصش يكونوا ضد الجزائر ولا يكونوا مع المغرب، يقولوا راني فعلا الصحراء مغربيه وراه وتوانسه ولا كل شيء عارفين كوم كوا. L'affaire du Sahara, elle a été revendiquée par le Maroc. Le Sahara plutôt, il a été revendiqué par le Maroc déjà en 1956. Et que il y a eu une bataille entre les Marocains du Sud et هما والصحراويين ضد les Espagnols باش يجروا عليهم من تما وباش pour récupérer الصحراء المغربية فهمتي. Et puis n'oubliez pas هاد الايامات كنقرا باللي راه بحال الا زعما c'est une nouveauté pour eux. هاد les Algériens, c'est une nouveauté pour eux que le territoire du Sahara occidental est inscrit dans les parties à décoloniser. Mais simplement ils oublient qui a inscrit. شكون اللي قيد هذه؟ شكون اللي inscrit؟ راه سي لو ماروك. C'est le Maroc qui a inscrit la décolonisation du Sahara. هما هادشي دابا هما غا كيخرفوا غا كيعاودوا sans connaître quoi. Ils connaissent pas ce qu'est l'histoire. Ils savent pas que le Maroc a revendiqué le Sahara avant l'existence de l'Algérie. Ça, ils ne le savent pas. Ils ne savent pas qu'il y a eu une bataille, la bataille des Couvillons, à partir du sud marocain jusqu'à l'Ayoun. Et que les Espagnols, ils étaient, comment dire, منحاصرين فهمتي منحاصرين في العيون dans leurs casernes à eux, et que c'est grâce aux Français qui sont venus d'Algérie, qui étaient sous la colonisation française, ils sont venus de Tindouf pour les libérer donc les Espagnols et pour gérer le sud marocain. Et c'est pour ça que le référendum n'a jamais la liste ديال الناس اللي خصهم ينتخبوا في الريفرندوم n'a pas été accepté par l'Algérie parce que هذوك الناس اللي جراوت عليهم اسبانيا وفرنسيس جراو عليهم من الصحراء et qui se sont installés dans le sud marocain في طرفايا في تيزنيت وكل المناطق فرونتيير مع الصحراء، وهما صحراويين ما عندهمش الحق ينتخبوا، ما عندهمش الحق ينتخبوا صافي. وهذا الشيء اللي هما قال لك لا هذوك لا ما يدخلوش في الحساب. واش تدخل انت غير هذوك اللي كاينين في الصحراء، هذوك اللي جات عليهم اسبانيا وجات عليهم فرنسيس كي سون دي ديزان دو ميليي اللي هو شحال من عام هما تما تقريبا ما يقرب عند 17 عام حيت 58 جراو عليهم من تما فهمتي. هذا الشيء اللي بغيت نفهمكم الجزائريين. Bon, tout ça pour résumer comme quoi aussi bien Boumediene que les oh pardon, j'avais mis le smartphone qui chauffe l'ordre. Aussi bien Boumediene que ceux qui l'ont suivi بحال la même politique, celle de vouloir étouffer le Maroc économiquement et tout. والحمدلله هادشي سبحان الله العظيم، وهادشي كيرجع عليهم هما. هانتوما الحاله ديال الجزائر حاليا، هانتوما تلهاو مع المغرب حتى نساو كومبليتمون الاقتصاد ديالهم هما. حتى حاليا كتشوفوا ماشي جو نانفونت ريان، راه كتشوفوا الجزائريين يسون بار ديزان دو ميليي كيحرقوا، ما باغيينش يعيشوا في ديك البلاد، ما باغيينش يعيشوا فيها والو يكونوا كاع خدامين وعندهم دي بون بوست وكيفضلوا يمشوا لبرا، يمشوا لكندا. دوك لي سو كي سون ديبلومي تو تروك ils partent au Canada, ils partent en France, ils partent pour travailler dans des postes, des bons postes, même s'ils gagnent moins, mais au moins c'est vivable. En Algérie c'est devenu invivable. Invivable على قبلاش؟ على قبل العقليه، على قبل la mentalité des gens qui depuis près de 50 ans
حتى 50 ما تنساوش راه نص قرن هذه ملي العداوه بدات ما بين المغرب راه صافي 44 44 عرفتوا هو العداوه كاينه ما بين المغرب والجزائر راه لا بوليتيك سوسيال لا بوليتيك ايكونوميك كاع لا بوليتيك الجيريان تغيرات ولا عندها ان سول بوت comment détruire le Maroc quitte même à appauvrir l'Algérien. Et c'est ce qui s'est passé actuellement. Ils se sont mis à appauvrir l'Algérien. Quand je dis appauvrir l'Algérien, c'est-à-dire délaisser les infrastructures, délaisser un petit شحال عندهم الزهر خصهم يحمدوا الله ويشكروا اللي في واحد لا بيريود le pétrole a atteint 130 دولار. والله لو كان ما كان ديك لا بيريود فاش جمعوا شي الفلوس لو كانوا والله لا ميزيريا ولا الدايره بهم. الأصدقاء bon vous voyez je vais rentrer là et je vais prendre mon café voilà allez portez-vous bien et à plus.